انبوه درختان میان کوههای سر به فلک کشیده تاجیکستان. غالباً چنین است چهره دهه‌های کوهستانی تاجیکستان. اما چند ده سال پیش این آبادی ظاهراً زیبا بدون تأثیر دستی آدم بود، چرا که همه مردم به ولایت ختلام مهاجر شدند. یگانه نشان این دیوار و جویهای صنعی و درختان پیر بودند. در میان کوههای تاجیکستان دهه‌ای با نام یونخش جای گرفته شده است. عجیب، یونخش چگونه نام غیریادی؟ محض عجیب بودن نام دهه مذکور ما را وادار ساخت تا به این دهه دوردست کوهستانی آییم. بیایید سراول از تاریخ آن از ساکنان دهه مذکور پرسان می‌شویم. خلق همه یونخش ما بیخ بنیادش از دهبید سمرقند آقای و شرایط زمان بعد مثال بگیریم ولایت ها نوتین شدن اوجا کود بستیان خسلو با خسلو آمدین دوره همه یونخش ده خس رسیدهشون همه جده آبادی کردیان ششیان. وقتی که انا تهده اولو رفدیان یا 3 اکه و 2 در بودیان 3 اکه و 2 در بودیان. بعد یک لای میز سوران میمونن اکه تهده اولو میریزن که یک موسفید پیدا میشوه، یک موسفید نورانه پیدا میشوه. همینجا میگن که همینجا را ما همه خیلی نیت داریم که آباد کنیم. انا یک دعوم تیدا که میگه که اول بیا چای بخوریم که میگه نه وقت ندارم. با همون لویا کدگی بیان همون لویا میگیرن میزنه و بعد میگه که یا نقش بند میگه لویا میزنه یعنی نقش دستی ما ببنده. میگه هر 3 اکه دوره دعوم تا اگه با قول همون سفیدای پیش میگن میگردن یا میکنن که همون آدم وجود نداره. هم دعوم تا میره و میگن چای بخوره میگن که دیگه نیست خیلی نمیبینن شده ایمون. انا با همین سبب هم آدم زندگی میکنن چندین سال زندگی میکنن هم با هم اتفاق این وای همو اوز یک چشمه انا میرغوزی میگن در هم گرده یونخش یک بندی دست او زیادتر دوره خیلی همون جده چندین سال همونجا آب میوره زندگی میکنن اکه و دودر با اولاد چون بسیاری میشوند با این دودرش میرغوزی محدغوزی میگه که مرا یاد دعو بته با ما برم یک جای دیگه ده زندگی کنم. بعد به همین میخیزه خیلی دعوش میتن همین تمیره و با فخر بود همین در همون غازی ملی گفتنی حوزی رایون بود حوزی انا با نام دیگه‌اش که دیگه هم غازی ملیک نام داره. در همونجا خیلی مسکن میگیره چندین سال بعد زندگی میکنه. همین اولاد در اونجا پیدا میشه. این اولادی که ای بابی موان محدغوزی و میرغوزی تو حوزی در همین یونخش زندگی کردن. حوزی در همین یونخش هردش خوک شدگیان هم بابا اجدادمون انا زیاده از 13-14 پشتیمو در همونجا گذشتگی. البته کلمه‌ای هستند که جزء اولشون با همون یا آغاز می‌گردد. مثلا برای مثال عادی نامی گلی یاسمن است و مردم سمن میگویند لیکن یاسمن میگویند. بنابراین جزء اولی و یا تا اندازه امروز هنوز انیق معلوم نشده است که به چه خاطر مثلا همین گذاشته شده است و چرا مثلا یا گفته می‌شود. میرغوزی، محلغوزی، غازملیک زمان این 3 برادر از این موضع گذر می‌نمایند و محض باد و هوای تازه چشمه‌های صاف سبب می‌گردند تا آنها اینجا را مکان زیست انتخاب نمایند. اما این تنها عقیده ساکنان این دهه است و عین حال ما می‌رویم تا نقش از آنها در این دهه پیدا نماییم. یگانه نشانی که از این 3 برادر در این ده وجود دارد این چشمه است که آن را میرغوزی نام میبرند. ساکنان دهه مذکور بر آن عقیده‌اند که این باغ قدیمه بوده درخت اولین آن را یکی از برادران شنوده است. واقعا هم در نگاه اول این درختان قدیمه می‌نمایند. از این رو ما تصمیم گرفتیم که از یکی از ساکنان این دهه بابای عزیز در این بابت پرسان شویم. سالا یار من معین نمیدانم. من 10 ساله به دنیا آمدم یا هم قیب ده.
дарахтҳои қадима ҳам чормағзи паҳлавонӣ мегӯянд, аксарияти чормағзҳо мегӯянд ҳамин мусафедои 100 сола инами този 100 сола мусафедо мегӯянд мо ай давре ки таваллуд шудем ҳамин чормағз ҳамин хел буд, ҳамин хел калона чормағзи паҳлавонӣ мегуфтанд. як бобимон паҳлавон рӯза ба номи ҳамин паҳлавонӣ мегуфтанд. то ҳозир ҳамин чормағзҳо ҳастанд ҳамуҷа. ҳарчанд исботи таърихии инҷо омадани ғозмалик бо бародаронашро мо дарёфт накардем, вале чашмае бо номи яке аз бародарон боғҳои кӯҳан, инчунин суханони пирони ин маҳалла эътиқоди мардумро ба ин ақида устувор кардааст. замона чунин сохта шуда ки одамон ҳатман ба ватанҳои тарк кардаашон бармегарданд. чунон ки маҷрӯи дарё дигар карда мешавад, соле асре боз маҷрои худро мегирад. бо сабаби дар даврони шӯравӣ муҳоҷир шудани сокинон метавонистем танҳо баъзе аз пиронсолони ин деҳаро пайдо намоем. айни ҳол дар деҳаи мазкур танҳо 21 хоҷагӣ зиндагӣ мекунанд ва тамоми он маълумотҳое ки мо дар давоми рӯз тавонистем пайдо намоем пешниҳоди шумо кардем. хостем дар нишеби рӯз ба кори худ хотима бубахшем, чаро ки дар ин ҷо барқ нест. ва аммо чун фаҳмидем ки мавод кам дорем, ният кардем ки боз бигардем. пас аз бозгашт мо нафареро пайдо намудем ки зодаи деҳаи Ёнахш аст, аммо айни ҳол дар деҳаи лучоби шаҳри Душанбе умр ба сар мебарад. гул маҳмад, мирғозӣ, муҳаммадғозӣ, олим, мулло раҷаб, мулло давлат, олимбек, муродбек, раҷаб, баъд ай раҷаб биромад раҳим, ай раҳим биромад шариф, ай шариф биромад ҷаббор, ай ҷаббор биромад одил. тамом. як духтар я баша ай ҷаббор тамом. намехоҳад. гузаштагони бобои одил яъне 12 пушташон дар деҳаи Ёнахш умр ба сар бурданд ва як пушти ӯ то ба яке аз асосгузорони ин деҳа Мирғозӣ мерасад. ин пир мегӯяд ки дар Ёнахш хумдонҳои ғайриоддие ҳастанд ки дар зери замин гӯронида шудаанд. ин гуфтаҳояшон моро дар ҳайрат гузошт. ҳарчанд боварӣ надоштем ки метавонем кӯзаҳои давраи то исломиро аз ин ҷо пайдо намоем, лек барои аз байн бурдани шубҳа ба деҳи мазкур дубора сафар намудем. соли 92 буд. ҳамиҷара гуфтам ки нахуд мекорам. нахуд мекорам, ҳам қати гӯдакҳоамта канда омадем, ҳамита побелкада биромадем, ҳамиҷа якта хум биромад, инами кӯза ва онам уҷаги охиран буш. амҷа улавгӣ биромад, ӯро кандам, тоза кан дурусти чӣ нест. бо ису кандам бояд дига биромад. ҳамита дум ба дум инами ҳафтара ма кандам. мақсади асосии дубора ба деҳи мазкур баргаштани мо маҳз ба хотири ана ҳамин хумдонҳо буд. барои муайян намудани воқеият доштан ё надоштани гуфтаҳои бобои Одилшоҳ мо дубора ба деҳи мазкур баргаштем ва чуноне ки худ шоҳиди он ҳастед, ҳангоми кофтукоб аз зери замин мо чунин хумдонҳоеро пайдо намудем ки диаметри онҳо тақрибан 1 метрро дар бар мегирад. ва сафолпораҳое ки инҷо шумо мебинед аз қисмати болоии хумдонҳои мазкур мебошад. аҷибаш дар он аст ки аз дохили хумдонҳои мазкур мо сангпораҳо, дандон пайдо намудем ва барои муайян намудани он мо тасмим гирифтем ки баъзе аз инҳоро гирифта ба назди бостоншиносон барем, то бостоншиносон таърихи онро муайян созанд. این آثاری که حال امروز در شما پیدا کردید و نزد من است، پاره ها از خم هستند
و این خم قسم پایانی خم است و معلوم است که این قسم پایانی خم خیلی شکل بایزان مانند است و این به ما نشان میدهد که این منسوب به دوره کوشانی ها است. تقریبا از سال 2-3 میلادی است و در داخل آن این استخوان پاره هایی که شما پیدا کردید دندان آدم است، پاره های استخوان و انسان است. معلوم است که این دوره بود که مثلا در حدود آسیای میانه به طریق خیلی زیاد آیین زردشتی پهن شد و دفن‌کنی در خم‌ها خیلی بسیار دیده می شود. چون این آثار در شهرستان دوشنبه قدیم، در شهری نو، در حصار، در فرخار سال گذشته پیدا کرده ما و در قریب در تمام قسمت باختر قدیم و تاخرستان به طریق معمول دیده می شود. این طالب جاره وقتی ما میدهک بدیم همون جار پریده، همون جار سفید خاک نه، همینطور نگاه میکنیم نیمی همون کوزه در تنی همون دیوال ماندگی نیمش در جار رفته. همون جارو در همین کوزه بود. пайдо намудани деҳе ки таърихи беш аз 2000 соларо дорост дар чунин як деҳаи кӯҳистони тоҷикистон бароямон хеле ҳайратовар буд. аммо чизи дигаре моро бештар дар тааҷҷуб гузошт. аз рӯи гуфти сокинон деҳ таърихи беш аз 500 соларо дорост. аммо бозёфтҳое ки мо ин ҷо пайдо намудем тамоман дигар чизро нишон медиҳанд. маҳз ба ҳамин хотир метавон гуфт ки ёнақш яке аз деҳаҳои бостонии миллати тоҷик аст ки бо мурури замон тағйири ном намуда ба худ номи ёнақшро гирифтааст. پس معلوم است که این دیه در همون دوره ها پیدا شده است و مردمان در آنجا زندگی کردند. اما باید که ما ببینیم که شاید در بین فاصله باشد که فاصله دوره تاریخی که مثلا مردم دیه رو ترک کرده زندگی نکرده باشند، اما برای این کارهای بردن کارهای باستانشناسی زدند. اما معلوم است که پیدایش یا که انسان‌های نخستینی که در این منزل آماده برد و باش کردن به دوره همین کوشانی ها راست میاد. به دیها چنین نام گذاشتن ممکن است از زیبایی همین دیها، چون مثلا نقش به معنای گلکاری است و این دیها نیست وقتی که در مردم نگاه میکند در تصور مردم همچون گلکاری رو میموند، یعنی زیبا است. از زیبایی وی ممکن همین گونه یا نقش نام گذاشته هستند. ҳар як ривоят як решаи ҳақиқат дорад ва он нишонаҳое ки мо ин ҷо аз он дидан кардем ин фикрро тасдиқ мекунад. ба ҳар ҳол деҳаи мазкур обод асту зебо ва муҳим нест ки нақши дастӣ ки ин деҳаро обод кардааст. муҳим он аст ки ин деҳ маҳсули дасти соҳиб фарҳангу таърихе ва ободкори тоҷику тоҷикистониён аст.